اس سے پہلے کہ بزم آغاز کیتا جائے، میرے نال عمر پٹی میرے چھوٹے برادر جی، اساں دوے دوست کوشش کر سکیں تساں کی محسوس کراں۔ ایک بار سچے دل نال تاجدار مدینہ راہ تو کر وسینا حضرت محمد مصطفی نور خدا صلی اللہ علیہ وسلم کرما یاد کرو تاکہ میں فنا نہ کر۔ دو تین منٹ میں تساں دی خدمت وچ حاضری نہ پیش کر سکیں جی، پھر میں سچے بسم اللہ